Salut tout le monde, les élèves de 3e année collégiale internationale, et soyez les bienvenus dans cet épisode dans lequel on va continuer à expliquer les leçons de votre programme. La leçon d'aujourd'hui, c'est le système immunitaire. Donc c'est une leçon très longue, on va la diviser en plusieurs parties. Au cours partie, on va une vidéo, puis les exercices de chaque partie. D'accord? Très bien. Toujours, n'oubliez pas d'abonner à la chaîne SVTPIC et partagez la vidéo avec vos amis. Et n'oubliez pas de laisser à nous un commentaire ou un like pour nous aider à continuer d'expliquer votre programme. Donc, on commence l'explication du système immunitaire, la partie 1. Donc, toujours une situation de problème. Nous avons dit que l'homme vit dans un environnement qui compte des millions de micro-organismes, dont beaucoup sont pathogènes. Pour tous, c'est rare où ils tombent malades. Donc, ça veut dire l'homme, l'insan, il vit dans le milieu qui est plein de microbes. C'est bizarre de jaratim. La plupart des microbes, ils provoquent la maladie. Donc, la plupart des microbes qui sont pathogènes, mais l'insan, l'homme, rarement, où il tombe malade. نادرا ما كيتصاب بهاد الامراض اللي كيجيو من هاد لي ميكروب. À votre avis, علاش حنا كاينين في لو ميليو فيه بزاف ديال لي ميكروب وما كنتصابوش بالامراض؟ Donc la question, comment expliquer cela? Hein? Donc, c'est pourquoi le corps humain lutte contre eux à l'aide du système immunitaire. Le corps ديالنا فيه واحد الجهاز كيتسمى le système immunitaire هو اللي تيحمينا contre هاد les microbes اللي هما pathogènes. Comment هاد le système immunitaire il agit contre هاد les pathogènes ou هاد les microbes qui provoquent la maladie. Donc les questions de la leçon. La première question, comment notre corps lutte il contre les éléments étrangères? Puis comment peut-on aider le système immunitaire en cas de besoin? في الحالة واحد الشخص عنده le système immunitaire ديالو ضعيف, comment يمكننا نساعدوه? Comment on peut l'aider la personne? La troisième chose, quelles sont les déficiences du système immunitaire? Le système immunitaire, شكون هو الأمراض الخطيرة اللي كتواجه le système immunitaire. D'accord? Très bien. Donc la première partie اللي غنشرحوها في هذه la vidéo, c'est la réponse immunitaire non spécifique, naturelle, ou la كتسمى innée, يعني كتزاد معنا. Donc le corps كيدير واحد la réponse immunitaire كتسمى non spécifique, naturelle. Comment هاد le corps ديالنا كيدير هادشي? On va voir. Donc, grand T1, c'est la réponse immunitaire non spécifique. Normalement, les micro-organismes ne pénètrent pas dans notre organisme car des barrières naturelles les empêchent. Parfois, ces barrières sont rompues. D'accord? Normalement, on a le corps ديالنا plusieurs barrières. حواجز. Je veux dire les حواجز naturelles. Ils empêchent. Ça veut dire كدير le stop de la pénétration ديال les virus مع les micro-organismes en général ما كيدخلوش لو كور ديالنا. شكون اللي ما كيخليهمش يدخلوا؟ هاد لي barrières naturelles. D'accord? Donc بعض المرات هاد لي barrières توقع لهم ils sont rompus كيتقطعوا وكيدخلوا micro-organismes. Donc on va voir le système immunitaire كيفاش يواجه هاد لي ميكروب في هاد الحالة فاش كيتقطعوا لنا les barrières naturelles. Donc comment agit إذن le système immunitaire dans ce cas? Le cas ديالاش ملي كيتقطعوا لي barrières وكيدخلوا لي ميكروب كيفاش le système immunitaire il agit dans هاد le cas هذا. D'accord? Très bien. La première chose نشوفوا بعدا quelles sont les barrières naturelles de l'organisme. الجسم ديالنا فيه لي barrières نشوفوا quelles sont هاد les barrières.
Toujours, on a un exercice, d'accord? Vous avez le document et il faut répondre à 3 questions. La première question, c'est c'était les barrières chimiques, c'était les barrières mécaniques et que pouvez-vous déduire à propos de ces barrières? Très bien. Donc, vous avez le document, le corps humain, les larmes, la salive, et là, l'observation de la muqueuse nasale, des cellules ciliaires, d'accord? Puis, on a le suc gastrique, le pH de l'eau, c'est 3,5, donc c'est un milieu acide. Nous avons ici la muqueuse, l'intestin gros et l'intestin grêle, l'observation de la muqueuse de corps intestin. Puis on a les sécrétions de voies génitales, puis nous avons ici le poumon, cellules ciliaires, muqueuse bronchiale. Donc, tu as le poumon. Puis on a la peau, coupe de la pomme, les quand je vois, tu as 2 couches, l'épiderme, les fours, ou les dermes. On a couche de cellules mortes. Le derme, les cellules mortes. D'accord? Donc, à votre avis, quelles sont les barrières chimiques et les barrières mécaniques, d'après les documents? La réponse est tout simplement les barrières chimiques. Les les larmes, la salive, le suc gastrique, les sécrétions de voies génitales et la sueur. La sueur, donc, أي حاجة liquide, هي كتسمى حاجز كيميائي. D'accord? Très bien. Puis on a الحواجز الميكانيكية, les barrières mécaniques, les cils de la trachée, la trachée, la peau, la muqueuse, soit la muqueuse le nez, les canefs le nez, soit les canefs l'intestin gros, ou les canefs le poumon. كلهم هادو كيديروا تسموا des barrières mécaniques. D'accord? Très bien. Donc, je me dis les barrières. Je vais la barrière. Les différentes barrières naturelles s'opposent à l'entrée des micro-organismes. Les barrières, soit mécaniques ou chimiques, ils stoppent l'entrée des micro-organismes locaux. Par exemple, des fois, l'œil ديالك. اش كيوقع لك؟ l'œil ديالك تبقى الدمع بوحدها. علاش كتدمع؟ pour que هاز الدموع اش كيديروا il agit contre داكشي اللي تخليك في العين ما تخليش يدخل كتخرجوا عبر الدموع. داكور très bien. donc هادي هما le rôle le gros rôle ديال لي باريير. الدور الكبير ديال لي باريير سواء ميكانيك و شيميك ما كتخليش لي ميكرو اورغانيزم يدخلوا لو كور. très bien. conclusion. donc نشوفوا كل واحد فيهم اش كيدير. لي باريير فيزيك او ميكانيك تسمى فيزيك ولا ميكانيك اش كدير empêche la pénétration des microbes à l'organisme. Par exemple, la peau, ما كتخليش les microbes يدخلوا. C'est une barrière mécanique. Puis on a les barrières chimiques, اش كدير agissent par l'acidité du milieu ou par les enzymes qu'il contient pour empêcher la multiplication et la pénétration des bactéries dans l'organisme. Les barrières chimiques كيفاش كدير كتطلق داك لي ليكيد ديالها كيكون اسيد ملي تيكون داك لاسيد حمضي ما تيخليش لي ميكرو اورغانيزم يديروا لا ملتيبليكاسيون ما تيتكاثروش وما تيدخلوش لو كور. و باغ اكزومبل كاينين بعض لي باريير شيميك بحال المعده ديالنا كتطلق واحد لو سوك غاستريك اش لقينا فيه كاين فيه دو زونزيم اش كيديروا هادو زونزيم حتى هما ما تيخليوش لا ملتيبليكاسيون اي كوا دي بكتيري دون لورغانيزم ما كيخليوهمش يتكاثروا. داكور دونك عندنا دو باريير اللي هما ناتوريل chimique et mécanique. كلهم اش كيديروا ils s'opposent à l'entrée ولا ils stoppent l'entrée de quoi des micro-organismes dans le corps ديالنا. Très bien. Donc parfois اش كيوقع بعض المرات لابو ديالنا كتجرح واش كيوقع لي ميكرو-organismes تيدخلوا. lorsque هاد لي ميكرو-organismes تيديروا لونطري لو كور ديالنا لو كور تيدير واحد رد فعل ماشي غادي يخليهم تما. داك الرد فعل اللي غادي يدير كتسمى لا رياكسيون انفلاماتوار. Qu'est-ce que ça veut dire la réaction inflammatoire? Donc,
on va expliquer la réaction. Donc, vous avez ici du comment 1, inflammation autour d'un plaie, donc blessure pour atteindre le petit, il se forme au niveau de la plaie, donc, c'est un schéma explicatif. Donc, c'est un schéma de la réaction inflammatoire après une blessure au niveau de la peau. Donc, une blessure sur la peau, très bien. Donc, il arrive parfois que l'on se blesse par une blessure. Les lésions peuvent être lieu d'entrée des microbes. C'est l'entrée. Les micro-organismes. Donc, le système immunitaire met en place une défense. Le système immunitaire c'est quoi? La réaction inflammatoire. La réaction inflammatoire, il se traduit par des symptômes. شكون هما الاعراض اللي كنلاحظوها عندك لا بيرسون اللي وقعت على بليسيور. دونك ملي كتوقع لك لا بليسيور الجسم ديالك كيدير واحد رد فعل. داك رد فعل سميناه لا رياكسيون انفلاماتوار. باش كنعرفوا حنا الجسم دار رد فعل بربعه ديال الحوايج. كيل سون لو غونفلومون البلاصه فاش وقعت لك لا بليسيور كتنفخ، لا روجور كتولي حمراء، اي لا سونساسيون دو شالور كتحس بالحراره مع الالم. داكور تري بيان. اون فا اكسبليكي اش كيوقع في لا رياكسيون انفلاماتوار. دونك regardez ايسي ملي كتوقع لنا اون بليسيور في لابو ديالنا اش كيوقع؟ nous avons ici les micro-organismes ils pénètrent كتدخل في الداخل. واش كنلاحظوا هنا؟ نشوفوا سميت هادو كلهم. عندنا لي زيماسي كريات حمراء، لي لوكوسيت كريات بيضاء، وهنا لي فيسو سونغا عروق دمويه، لوكوسيت اون اكسيون، لو ديرم لوكوسيت اون اكسيون. لاحظوا مزيان اش كيوقع لنا هنا السورتي دو بلازما etc. On va voir. Très bien. Donc, à partir du document précédent, répondre aux questions suivantes. Ensemble des documents, je vais voir les questions. La première question, c'est légender les schémas. Dégager les symptômes observés lors d'une réaction inflammatoire. Expliquer ces symptômes. Identifier les éléments contenus de la puce et conclure les propriétés des polynucléaires, du globule blanc. Donc, je vois les questions. Très bien. Donc, nous avons ici la blessure. Donc, c'est quoi à votre avis? Ce sont des micro-organismes. Très bien. 2, c'est quoi 2? C'est une blessure. Très bien. 3, هذه لابو. مناش كتكون لابو؟ من جوج طبقات. هذه الفوقانيه كتسمى ليبيديرم. بوي تحت من ليبيديرم كاين لو ديرم. داكور. شكون هو لو ديرم؟ هو 5. هذه لو ديرم. وشكون هذه؟ لا بلونج. سو سون دي كوا؟ دي غلوبول بلون. واحد النوع من لي غلوبول بلون كيتسموا لي بولينوكليير. داكور. كريات بيضاء فيها بزاف ديال الانواع. هذا النوع اللي يجي من هنا لهنا كيتسموا لي غلوبول بلون اللي هما لي بولينوكليير. داكور. بولي يعني فيها بزاف ديال بلوزيور نوايو. Puis, en A5, nous avons des cellulaires. Et finalement, 6, ce sont des hématies ou là des globules rouges. D'accord? Très bien. La deuxième question, quels sont les symptômes de l'inflammation? Alors, nous avons dit une blessure ou le جسم ديالنا كيدير une réaction. الجسم اش كيدير؟ كنلاحظوا في ديك البلاصه un gonflement. كنلاحظوا واحد la rougeur, الحميره, la sensation de la chaleur et de la douleur. D'accord? Très bien. Puis, on passe à la question suivante. C'est, on va expliquer علاش كيكون عندنا le gonflement وعلاش كنلقاو la rougeur, la sensation de la douleur et la chaleur puis la douleur. Donc, نشرحوا كل وحده فيهم. Donc, pourquoi il y a le gonflement? علاش كتنفخ ديك البلاصه؟ Donc, ce gonflement est dû à la sortie de plasma et des globules blancs des capillaires sanguins. Donc, la blessure, la blessure, on va voir. La blessure, qui est هادو تسمو les capillaires sanguins, عروق دموية. اش فيها في العروق الدموية؟ تلقاو فيها les globules blancs
تلقاو فيها لي غلوبول روج وهاد السائل اللي هنا. دونك ملي تتوقع لنا اون بليسيور هاد لي غلوبول بلون تيخرجوا لبرا. بوركوا علاش تيخرجوا لبرا؟ باش يقتلوا لنا هاد لي ميكرو اورغانيزم. دونك ملي تيخرجوا لبرا ماشي بوحدهم تيخرجوا لي غلوبول بلون مع لو بلازما هو اللي كيعطينا داك لو غونفلومون. تري بيان. دونك هاد لو غونفلومون قلنا il est dû à la sortie de plasma et du globule blanc des capillaires sanguins. Puis on passe à la rougeur. علاش ديك la place تلقاوها il est rouge. La rougeur elle est due à la dilatation des vaisseaux sanguins et diminution des débits sanguins. دونك هذاك الاحمرار اللي تيكون عندنا في البلاصه ديال لي بليسيور جاي مناش؟ جاي من تمدد كيتمدوا لي فيسو سونغان بحال كيتجبدوا، وملي كيتجبدوا تيوقع لنا لا ديمينيسيون دو ديبي سونغان. لو سون اللي تيكون داخل ديال هاد لي فيسو سونغان تيكون قليل. علاش؟ لحقاش تمددوا بزاف بحال الا جبدتيهم. دونك ملي كتجبد كترجع لبلاصه حمراء بزاف. تري بيان. بوي في ديك البلاصه وكتحس بالحراره. داكور. مناش جايه ديك الحراره؟ علاش سخونه ديك البلاصه؟ لا تمبيراتور élevée localement pour lutter contre les micro-organismes. الجسم ديالنا كيرفع الحراره ديال ديك المنطقه باش ديك الحراره كتامبيشي لنا ما كتخليش لي ميكرو اورغانيزم يديروا كوا لا مولتيبليكاسيون ما يتكثروش. داكور. تري بيان. بوي اخر حاجه في ديك البلاصه كنحسوا بالالم، لا دولور. منين جايه لا دولور؟ جاي من ليكسيتاسيون دي تيرمينيزون نيرفوز اي او لي توكسين. داك الالم باش كتحس جاي من جوج الحوايج، اما تلقاو هاد جوج ولا واحد فيهم. اما تيقيسك شي واحد تما في لي كاينين تما دي تيرمينيزون نيرفوز، يعني في لابو كيكابطيو لانفورماسيون وكيصيفطو لانفورماسيون لو سيرفو اش بلاصه في لاير دو لا سونسيبيليتي جينيرال، كتعطيك الاحساس بالالم لحقاش قسنا لك هاد لي تيرمينيزون نيرفوز. il crée un message nerveux sensitif. ولا ديك لي ميكرو اورغانيزم اش كدير؟ إليبا واحد لي سبستانس كيتسموا لي توكسين. هذاك الكائنات المجهريه اللي دخلت عندك تما لداخل متعضيات كيفرجوا لنا واحد ماده اللي هي سامه، هي اللي كتعطينا داك الالم. ولا كنلقاو هادو بلي دو. داكور. تري بيان. بعض المرات ملي كتصاف ديك البلاصه كيقيسك شي واحد وكتحس بالالم لحقاش دار لك تهيج ديال لي تيرمينيزون نيرفوز كتحس بالالم. داكور. تري بيان. دونك لو بوس اون تروف داك القيح. بعض المرات كيخرج لك القيح في ديك البلاصه. اش كنلقاو فيها؟ تلقاو فيها لي ميكروب اي لي غلوبول بلون اللي هما لي بولينوكليير. بوي كيل سون لي بروبريتي دي بولينوكليير؟ هاد الكريات البيضاء اللي كتمشي عند لي ميكرو اورغانيزم شنو هي المميزات ديالها؟ ملي تتوقع لنا لي بليسيور اش كيوقع؟ تيدخلوا لي ميكرو اورغانيزم اوتوماتيكمون تيخرجوا عنده هذيك لي بولينوكليير، ديك لي غلوبول بلون تيخرجوا على لي ميكرو. علاش تيخرجوا عندهم؟ باش يقتلوهم. دونك هاد لي بولينوكليير اللي هما لي غلوبول بلون لي بولينوكليير اش كيديروا؟ تيقضيو على لي فيروس ولا على لي ميكرو اورغانيزم اون جينيرال. كيفاش كيقضي عليهم؟ اول حاجه تيخرجوا مناش؟ من لي فيسو سونغان. سميت هاد العمليه لا ديابيديز. شكون هي لا ديابيديز؟ هي لا sortie des polynucléaires de capillaires sanguins et se dirige vers les micro-organismes. غير كتجرح كيخرجوا هادو كتسمى لا ديابيديز. ملي كيخرجوا كيمشيو عندهم وتيديروا لهم لا فاغوسيتوز، ظاهره البلعامه. كيشحفوا ديال لا فاغوسيتوز اون فافور. دونك اللي قال لي شكون هما خصائص لي بروبريتي ديال لي غلوبول بلون اللي هما لي بولينوكليير، في عندهم جوج كاركتيرستيك. لا بروميير سي لي ديابيديز، la deuxième c'est la phagocytose. Très bien. Donc on va voir كيفاش كتوقع هاد لا phagocytose، كيفاش هاد لي غلوبول بلون اللي هما لي بولينوكليير كيديروا البلعامه كيبلعوا هاد لي ميكروب. دونك la première question c'est légender هاد le schéma et définir la phagocytose. Donc عندنا هنا les mots-clés, on va l'utiliser pour légender le schéma. Donc 1, c'est quoi? C'est un micro-organisme. Les bactéries. Très bien. 2, c'est quoi? C'est le prolongement cytoplasmique. Puis 3, c'est l'adhésion ou la fixation. Qui j'ai la bactérie qui fixe à la les prolongements. Très bien. Puis 4, c'est l'ingestion.
يعني ملي كتدخلها لداخل. 5 اش كيوقع في 5 كتهضمها لا ديجيستيون. اي 6 اش كيتوقع داك الحطام كطرحو لبرا سي لو روجي دي ريست وكتقضي على الميكروب. دونك شحال من مرحله وقع لنا باش تقضي عليها هاد لا غلوبول بلون باش تقضي على البكتيري. اول حاجه فيكساتها ثم دخلتها لداخل وهضمتها واخر مرحله الى روجيتي لو ريست كطرح الحطام. تري بيان. دونك غنشرحو كل وحده اش كيوقع فيها. لا فاغوسيتوز كدوز عبر 4 ايتاب. اول حاجه سي لاديزيون ولا لا فيكساسيون كتجي لا بكتيري وكتفيكسا. لا دوزيام سي لانجيستيون كتدخلها لداخل. لا تروازيام سي لا ديجيستيون et finalement c'est le rejet des déchets ou là des restes. Donc on va expliquer la première, l'adhésion, la fixation. C'est le rapprochement de phagocytes avec le microbe et déplacement grâce au pseudopode. Donc le globule blanc اللي هما les polynucléaires كيفاش كيمشيو عند لا بكتيري تيتحركوا عندها عبر لا فورماسيون ديال لي بسودوبود. كيديروا واحد الارجل بحال هادو كيتسمى ارجل كاذبه وكيمشيو عندهم عند لي ميكروب. داكور. دونك اول حاجه سي لي فيكساسيون. تري بيان. ملي كتمشي عندها اش كدير لها لانجيستيون تتبلعها تدخلها لداخل. لي بكتيري سون انفورمي à l'intérieur d'une vésicule تدخلها لداخل وكتخليها في واحد الداخل في واحد لا فيزيكول حويصله. بوي تتوقع لها لا ديجيستيون سي لا ديغراداسيون دو ميكروب بار دي زونزيم. دونك ملي كتدخلها لداخل هاد لا غلوبول بلون في هاد لا فيزيكول فيها دي زونزيم. اش كيديروا هاد لي زونزيم ال ديغراد كتقطع لنا هاد لا بكتيري على شكل طرف صغار. ملي كتقطعها اش كدير لها لو روجي دي ديشي غلوبول بلون اي لا روجيتي هاد لي ديشي اون دهور دو لا سيلول فرزات هاد لي ديشي برا ديال لا سيلول. داكور. وهكا كيديروا لي غلوبول بلون باش يقضيو لنا على لي ميكرو اورغانيزم. فوقاش ملي يدوزو هاد لي ميكروب اورغانيزم ملي تيتخطاو لينا لي باريير وكيدخلوا لداخل الجسم كيدخل عبر واحد لا رياكسيون سميتها لا رياكسيون انفلاماتوار. شكون اللي كيدخل فيها؟ لي غلوبول بلون اللي هما لي بولينيكليير. كيفاش كيدخلوا؟ اول حاجه تيخرجوا من الجسم من لي فيسو سونغان كتسمى لا ديابيديز. وملي تيخرجوا تيمشيو عند لي ميكرو اورغانيزم وتيقضيو عليها بار لا فاغوسيتوز اللي كتكون في 4 ديال المراحل: l'adhésion ou la fixation, puis l'ingestion, la digestion et finalement le rejet des déchets. Définir et dans la phagocytose. Donc, la phagocytose est un mécanisme immunitaire permettant aux cellules de neutraliser et de digérer les éléments étrangers. Donc la phagocytose c'est واحد العملية ديال le système immunitaire. اش كتمكنوا هاد العملية؟ كتمكنوا مناش من نوتراليزي اي ديجيري كتهضم لي زيليمون اترونجير. شكون هما لي زيليمون اترونجير؟ هما لي ميكرو اورغانيزم ولا اي حاجه كيدخل الجسم ديالنا برا ديال الجسم جاي من برا وكيدخل الجسم كيتسمى اونتيجين. دونك elle se fait par des cellules. هاد لا فاغوتيز شكون اللي كيديرها؟ كيتسموا لي غلوبول بلون وباش نديرو السميه ديالهم خاصه كيتسموا لي فاغوسيت بالعاميات لي فاغوسيت. دونك هاد لي فاغوسيت يمكن نسميها لي غلوبول بلون يمكن نسميها لي بولينيكليير يمكن نسميها لي فاغوسيت. دونك شحال من ايطاب فاش كدير هاد لي فاغوسيت فاش كدير لا فاغوسيتوز كديرهم في 4 ديال الخطوات. اول حاجه سي لا فيكساسيون ولا لاديزيون ثم لانجيستيون ديال لي ميكرو اورغانيزم وكنديروا لا ديجيستيون بار لي زونزيم اي فينالمون كنديروا لو روجي دو ريست ولا le rejet des déchets en dehors de la cellule خارج الخلية. La phagocytose est une réponse immunitaire استجابة مناعتية. Il est inné et naturel فطرية وطبيعية. دونك أي واحد كيتزاد فينا عنده لي غلوبول بلون. وشي نهار ملي كتوقع لكم بلوسيور كتجي هادي وكتستجب كيجيو لي فاغوسيت اللي هما لي غلوبول بلون كيديروا هاد العملية. داكور. Il est rapide et immédiat. سريعة وفورية غير كتجرح كيجيو مباشرة. دونك سي لا بروميير ليني دو ديفونس دو اورغانيزم لأنها علاش قلنا سريعة وفورية؟ لحقاش هي لا بروميير الأولى اللي كتجي تدافع على الجسم ديالنا عبر
هاد العمليه ديال لا فاغوسيتوز. Et finalement, elle est non spécifique. غير نوعيه لحقاش il agit en tenant pas compte de type d'antigène. Non spécifique يعني ما كتختارش، ما كتقولش هذه فيروس نقضي عليها، هذه بكتيريا نقضي عليها، لا، او غير كيدخلنا فيروس الاولين اللي كيجيو هما هادو لي فاغوسيت. اش كيديروا؟ لا فاغوسيتوز منين تيجيو تيخرجوا من لي فيسو سونغان. سميت هاد العمليه الخروج سميناها لا ديابيداز. سي لا سورتي ديال هاد لي غلوبول بلون ولا لي فاغوسيت ولا لي بولينوكليير من لي فيسو سونغان وكيمشيو عند لي ميكرو اورغانيزم وتيقضيو عليهم. D'accord? Très bien. Remarque. Ils peuvent arriver que les bactéries qui se multiplient très rapidement résistent à la phagocyte. بعض المرات كاين شي بكتيريات كيتكاثروا دغيا. ملي كيتكاثروا دغيا هاد لي فاغوسيت ما كتقدرش دير لا فاغوسيتوز، ما كتقدرش عليهم. داكور؟ دونك لي بكتيريا كيديروا؟ لي بكتيري فون توندر envahir l'organisme. D'abord غادي يدخلوا مزيان l'organisme. C'est l'infection généralisée. D'accord? وكيولي داك لو بيرسون تصاب بعدوى. حنا قلنا في بعض الاحيان هاد البكتيريات يمكن تتكاثر بشكل سريع. ملي كتكاثر بشكل سريع هاد لي فاغوسيت ما كتقدرش تقضي عليها. هاد البلعميات ما تيقدروش يديروا هاد العمليه وتيولي الجسم مصاب بعدوى. واش غادي يبقى الجسم يتفرج؟ نو، غادي يدير واحد لا رياكسيون واحده اخرى هي اللي غنشوفو في لا فيديو بروشين ان شاء الله. دونك هذه سي اون كونكلوزيون ديال لا بروميير بارتي. Je vous remercie pour votre attention. Je suis désolé si la vidéo est très longue et طويله شويه. Donc c'est mieux de regarder la vidéo toute la vidéo باش تفهم مزيان لحقاش كنعطيك دي زيكزيرسيس وكيفاش تجاوب بدي زيكزيرسيس، ماشي كنعطيك خلاصه لحقاش في ليكزامان تيعطيوك دي زيكزيرسيس. داكور؟ il faut regarder les vidéos اللي فيهم la correction des exercices. وفي لا دوزيام فيديو اللي غتتبعوا هذه هي اللي غتجي منها دي زيكزيرسيس ديال اما يقدر نجمع لا بروميير بارتي مع لا دوزيام بارتي وندير لهم لي زيكزيرسيس، ولا الا لقيت لي زيكزيرسيس ديال هاد لا بارتي اللي شرحت غندير عليها لي زيكزيرسيس. Je vous remercie une autre fois pour votre attention. N'oubliez pas toujours de abonner à la chaîne SVTech et partager la vidéo. Et bonne chance à tous.